قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. رب کعبہ قسمیں، اگر اسلامی جمہوریہ پاکستان ءِ توکا مسجد شہید کنگ بو، مسجد منہدم کنگ بوتا، اگر اے کار ادا بو، اللہ ءِ ہما عذاب کیت کہ ما و شما، مئے گو شمئے نسلاں کدی نہ اشکتا، ما شما درو آئی توکا ملوث با۔ اگر نبو، خدائے قسم انت، تو ہرچی پدا گوشے بگوش۔ اگر اے مسجد دور دیگ بوتا اور من تو، منا چکار ابڑے ماتی، ما و کمزور ہوں۔ ترا کئے گوشتا تو کمزور ئے؟ ترا کئے گوشتا؟ یک مولوی ہدایت الرحمن یا یک دھرنائی کو، اے پوری سسٹم ہی جام کت۔ کئے گوشی تو کمزور ئے؟ مصیبت اش انت کہ تو اتحاد نہ ئے۔ مصیبت اش انت کہ تو اتفاق نہ ئے۔ مصیبت اش انت کہ تو یک نہ ئے۔ مصیبت اش انت کہ تئی، یعنی کہ دینی مفاد انت، تو وتی مفاد نہ سمجھے۔ مصیبت صرف اور صرف ہمیش انت۔ اگر گندے تو ای مسئلہ را وتی مسئلہ بسمجھے، خدائے قسم ایں، چورنگی بنی، بلی بنی، ببنی آ کپا، دکان استاں پروش، مردمان بدے کروڑ کروڑ۔ کس ءَ را اعتراض نیست۔ سمجھتے نا؟ بپروش بدے مردمان زر بنائیں، شر بنائیں، ڈاکٹر مالک صاحب خوب ادا بنائیں، روڈ بنائیں، کئے اعتراض کت؟ لیکن یک روچی ما نہ اشکو کہ ڈاکٹر صاحب مسجدی دور دات۔ شما اشکتا؟ ڈاکٹر مالک صاحب تربت ءَ را دگہ رنگی کت۔ اولا تربت چون ءَ نو چون بوت؟ ادا روڈ بنائینتا، ادا جاگہ شر کتا، مخلوق ءَ را زر دا، اقربا پروری کت، مئی منی وتی مردماں را گیشتر ترجیح دات، لیکن داتی درسانا، یک مسجدی بھی شہیدی نہ کوئی، نہ منہدمی کت۔ اڑے ظالمان، شما چیا گڑا مسجد منہدم کنگ لوٹے؟ پہ وتی شومیں چورنگی خاطرا اللہ مسجد تو دور دیے۔ اگر اے مسجد کپ، من ترا ایڈوانس گوشی تو برباد ئے۔ اگر تو برباد نہ بوتے، قسم پہ خدا، اللہ ترا تباہ و برباد کا، من ترا حال دات۔ تئی دیما مسجد پروشی، تئی دیما مسجد منہدم بی، تئی چمانی کلا اللہ لوگ پروشیت۔ اے اللہ برکت جاگہ، ادا برکت رچگا انت۔ احب البلاد الی اللہ مساجدها۔ اللہ رسول فرمائے، اللہ دوستری جاگہ مسجد انت۔ اودا اللہ برکت رچاں، رحمت رچاں، برکت و رحمت چی تو عذاب تی سر پدر ریچیت۔ چاہے مسجد طارق روڈ بھی شر، مسجد چاہے براہوئی مسجد بھی شر۔ اگر اے کپتنت، قومارا من قبل از وقت گشگاں کہ عذاب واسطہ تیار ببنت۔ واللہ منا و ترا حق انت، سمجھے کہ من ایشی توکا من تو گپ بجناں۔ زن چی مذاق ہے؟ ہرچی کہ ہر کسی دل پرمائی، ہر کسی دل ہر چوڑ گشی ہما وڑا بکنت۔ یاد بدار، اے وڑ بوت نہ کنت۔ لہذا اللہ پاک فرمائنیت، ولا ینصرن اللہ من ینصرہ۔ کسی اللہ مدد کن، اللہ ای مدد واسطہ اوشتاتا۔ تو صرف برو گپ بجائے مسجد بارا بوشت، اللہ تی مدد کن، انشاءاللہ آرا ہمت نہ بیت۔ آرا ہمت نہ بیت۔ تو گوشے من ابا کار نہیں، منی و نہیں۔ منی دکان بوتی، منی لوگ بوتی، منی کتونی بوتی، موتر کوشاری، بلے منی و نہیں۔ منی کہ نہیں تو بزاں تی کار۔ آ وچاری ابڑے ماتی منا و حکم اذن ملتا، لہذا من کائیں۔ لیکن یاد بدار، پدا گڑا ابابیل کیت، اللہ عذاب کیت، گڑا پدا تو ہم وشیں دلی دا زندگی نگوازینے۔ اے گپا من ترا گوشگاؤں، لہذا تی سمجھا کہ شر نے شر۔ بالکل بگو مارا چورنگی ضرورت ہی نہیں، ہم کو چورنگی ہی نہیں چاہیے، ہم کو پارک نہیں چاہیے۔ چورنگی اور پارک سے ہم کیا کریں گے؟ ہمیں اللہ کا گھر چاہیے، ہمیں نماز کی جگہ چاہیے، ہمیں رحمتوں کی جگہ چاہیے، ہمیں وہ جگہ چاہیے، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ ہمیں وہی چاہیے۔ ہم نہیں چاہتے کہ چورنگی بنے، چورنگی کی ضرورت نہیں ہمیں۔ اگر آپ کو چورنگی بنانی ہی ہے تو وہ دکانیں ہیں، الگ جگہ بہت ہیں، بناؤ۔ پارک بنانی ہے، جگہ بہت ہیں، بناؤ، شوق سے بناؤ۔ لیکن مسجد کو توڑ کے، مسجد کو انہدام کر کے، مسجد کو شہید کر کے اگر پارک بنانا چاہتے ہو، تو تمہیں ہماری لاشوں پر سے گزرنا ہوگا۔ مئے لاشانی سرا چہ بری بگوز۔ یقین بکاں، مئے گو شمے توکا اکثر مردم وتی دل ءَ ہمے گپا جناں کہ یار ما کمزور آں۔ سمجھتے نا؟ تو کمزور ئے، ٹیرے چیرے وپسگا بھی تو کمزور ئے ہو۔ طالبان ٹینکانی چیرا وپتگاں، نوں مرچی آئی حکومت حاصل کتا۔ ٹینکانی چیرا وپتگاں۔ مذاق نہیں، وتی جانا اگر تو شہید بوتے، چہ تو شتر چی بی بی؟ خدا قسم تئی شہیدی گارنٹی من ترا دیاں، اگر تو بنیت خالص اللہ مسجد دور دیگ واسطہ شہید بوتے، قسم پہ خدا تو شہید ئے۔ لہذا تک تئی ناخن اڑاں، تک تئی وس چلی، ہچ وڑا، ہچ پیما ای کارا نہ کنے۔